دوستو جئي جهوليلال. ڀارت سرڪار هڪڙو ويڊيو حال ۾ جاري ڪيو آ ريلوي منترالي جي ذريعي جنهن ۾ پرڌان منتري جو سنديش آ ملي سر ميرا تمهارا نيشنل انٽيگرٽي جي نالي سان. 15 آگسٽ 1988 جو به اهڙو ئي ويڊيو هڪڙو جاري ٿيو هو دوردرشن سان جنهن ۾ پنڊت ڀيم سين جوشي ڀارت رتن جي آواز سان هيو. اهو نرين هرواني تي فلمايو ويو آ. سر ميرا تمهارا تو سور بني همارا. منهنجو سر تنهنجي سان پيارا ملي جڏهن، گيت اسان جو مڌر ترانو بڻي تڏهن. ملي سر ميرا تمهارا. تو سر بني همارا. ملي خور মোৰ তোমাৰ সুৰ হ'ব আমাৰ। چائين ترس تي ميائين ترس. نئين ۽ پراڻي کي ٻڌو. فرق اهو آهي ڪي نئين ۾ ڪئي ڀاشائون وڌايون ويون آهن پر سنڌي ڀاشا کي الڳ ڪري ڇڏيو اٿئون. مان توهان کي پهريون هڪڙي جانڪاري ڏئي چڪو آهيان ڪي مڌيه پرديش جي ڪنهن به سرڪاري اسڪول ۾ سنڌي شڪشڪ ڪانهن. سڄا پد سرڪار ختم ڪري ڇڏيا آهن. ڀارت سرڪار جو جيڪو ڀاشا جات آيوڪت آ، سنويڌانڪ پوسٽ آ، ان جي جيڪا پڇلي ڏينهن پڇلي سالن ۾ رپورٽ آئي آ، ان ۾ مڌيه پرديش جي جنسنکيا جيڪا سنڌي جي ٻڌائي وئي آ، ٻين ڀاشائن جي برابر آهي، پر مڌيه پرديش ۾ سنڌي ڀاشا جي جيڪا جنسنکيا سنڌي ڀاشا ڀاشي جي جيڪا جنسنکيا اها زيرو ٻڌائي وئي آ، مطلب ان جو ليک ئي ڪانهي. معنيٰ ان طريقي سان اسان جي ڀاشا، سنسڪرتي ۽ جنسنکيا سان کلواڙ ٿئي ٿو، جيڪو اسان جي ڪاڻ چنتا جي ڳالهه آ. ۽ اسان جي ڪا چيتاوني به آهي. هاڻي ڇو جو هي ڀارت سرڪار جو ڪم پرڌان منتري جي نرديشن ۾ ٿئي ٿو، مڌ پرديش سرڪار جو ڪم شيوراج سنگهه کي نرديشن ۾ ٿئي ٿو ته انهن کي ئي واڌائي ڏيون ڇو جو جيڪي ڪم ٿين ٿا ڌنيواد مودي جي آپ ني هم ڪو اڇي سوغات the هي ڌنيواد شيوراج جي آپ ني بهت اڇي سوغات هم ڪو the هي هم ياد رهي گي ورشون ياد رهي گي ليڪن ايڪ بات ضرور هي ڪي جس سنسڪرتي ني جس سنڌو سڀيتا ني جو 5000 7000 سال پراني هماري سڀيتا جس ني هندستان ڪو پهچان the هي جس مين وشو مين هندستان ڪا نام اونچا ڪيا هي اس ڪو ڪوئي سرڪار سماپت نهين ڪر پائي گي ڀلي هي اس ڪي ليي ڌيري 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 ڪرتم پرياس هوتي رهين ميرا آپ سي نويدن هي ڪي هماري ڀاشا هماري سنسڪرتي سي کلواڙ نه ڪرين همين همارا حق ديجئي يهي همارا آپ سي نويدن هي ڌنيواد جئه هند جئه ڀارت جئه جهوليلال.